الرحمن الرحیم۔ دعا ہے وارث کائنات تہاݙا ٹرایا قبول و منظور فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جاہ توں جتنے جتنے قدم ٹر کے آئے، ذکر دے وارث ہن، ہر قدم عبادت اچ شمار فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام بارہا بادشاہ اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ علماء و ذاکرین دا پڑھیا، میں حقیر دے چند الفاظ، اکبر دا پاک بابا اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ جنہاں کوں ݙتے نی زندگیاں دراز فرما۔ جھولیاں سکدین، ماتمی عزادار بیٹے عطا فرما۔ جتنے حاضر ہن میں سمیت ہر شریف دی دھی بھیݨ دا نصیب چنڳا بݨاویں۔ پردے چ آئیاں ماواں، بھیݨیں، دھیاں، سیدزادیاں، مرشدزادیاں دے پردے سلامت راہون، صدقہ حسین دی بھیݨ دے پردے دا۔ ساؤنڈ والے کول گھن کے لائیو والے عزیز آفاق، سید سردار، ذکر پاک کے جس جس بندے جس جس حساب نال حصہ رلایا ہے، اکبر دا پاک بابا انہاں دی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ تساں حسین دی مجلس واسطے جتھوں جتھوں جتنے جتنے قدم ٹر کے آئے ہو، میں نہیں ڄاݨدا، او کریم خالق بہتر ڄاݨدا ہے۔ 14 دا خالق تہاکوں ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرماوے۔ بہت بڑی دعا پیا کرینداں، کوشش کرائے ہتھ بلند گھن آوائے۔ آمین۔ سارے رل کے آکھائے، بادشاہ اللہ اپݨی عزت جلال دا واسطہ، محمد تے محمد دی آل دا واسطہ، ہر حسین دے منݨ آلے دا خاتمہ بالایمان فرماویں۔ مردے ویلے زباں تے کلمہ حق جاری و ساری راہوے۔ بہت بڑی دعا، ہر دعا دی ایہی دعا ہے۔ پردے آلے وارث دا جلد ظہور ہووے۔ اس قابل بݨاویں سخی دی نعلین تے بوسہ ݙے سڳوں۔ بادشاہ دا ظہور ہووے۔ بی بی the اجڑا ہویا ویڑھا ہݨ وس پووے۔ دھپاں تے ٻہݨ آلی سیݨ ہݨ چھاں تے ٻہوے۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر تھکے نیوے ٻیٹھے تاں رل کے درود پڑھو چا بابا۔ انجݨ وئی آلے یا علی ماء پیو کوں نصیب ہووے۔ میݙا ٻچڑا۔ چھیواں تاجدار ولایت پیا فرمیندے، جیڑھا بندہ چاہندا ہے جو ساری زندگی میرے رزق اچ کمی نہ ہووے، او سارے خاندان تے درود پڑھا کرے، رل کے صلوات تلاوت کر رہا۔ گھر بانی دی حیثیت نال حاضری ہے۔ عزیز ہئی، اوندا حکم ہئی۔ حکم من کے میں حاضر ہو ڳیا۔ زندگی ہووے بھائی محسن رضا تھہیم دی، اوندا بڑا سختی نال آرڈر ہوندا ہے، مالک اوندی زندگی دراز فرماوے۔ ساݙا ماݨ ہے، ساݙا بخت ہے، ساݙا بھرا ہے۔ جیوے عون عباس، مالک ایندی زندگی دراز فرماوے۔ ٹکے دا لالچ ہی نہیں، 10 روپے دا لالچ ہی نہیں۔ لالچ ہے فقط دعا دا۔ ڈھیر سارے مجمع اچ بندے ایسے ٻیٹھے ہن جنہاں دے ساݙے پردے ہی سانجھے ہن۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ سوائے غم حسین دے کوئی غم نہ ݙیکھو۔ اے ذکر، اے مجلساں، اے پھوڑیاں تہاݙیاں نسلاں جاری و ساری راہوے۔ ہݨ صلوات ہک اچ پڑھو، ملت آلی پڑھو، میں ذکر پاک شروع کر ݙیواں بابا۔ بابا صلوات سارے رل کے پڑھو، اچی آواز دے نال۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، صلوات وعلى سيدة جليلة المخدومة۔ آخری مکاݨ ہے۔ میری ذاکری اچ منت نہیں۔ پڑھاں میں حسین دی شہادت، کرتاں میں تیریاں منتاں۔ میں اس ذاکری دا قائل ہی نہیں، دل بݨی تاں ہائے کر چھوڑیں۔ چاچا ہنجو آوݨی ہے، ݙس اکھ تلے حسین دی زخمی اماں دا رومال آوݨا ہے۔ ونڄݨ وئی آلے، میں فیل پاس دے چکر اچ کݙاں پڑھے ہی نہیں۔ دل بݨی تاں رو پوویں۔ نہیں تاں او تاں روندی بیٹھی ہے نا، جیڑھی بھرا دی لاش توں ایویں گزر ڳئی جیویں لڳدی کجھ نہ ہووے۔ مقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ الحاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ بسم اللہ کراں، جوانی ماݨے۔ والمغضوبۃ جہرا، میں ایویں آہدا رہناں، جݙاں دھی لٹی آئس، چٹا ݙینہہ آئی۔ آ سیدۃ النساء العالمین، سئیݨ دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ کیوں کھڑ ڳیاں ہیں دروازے تے؟ خیمے لانگھا ویر شبیر ہے۔ جیڑھا زخم لڳئی ہے پیشانی وچ بند خون کلی ہے۔ جنہاں بزرگ سُݨے ہوئے۔ جیڑھا زخم لڳئی پیشانی وچ بند خون کلی ہے۔ ترائے پھلا تیر غریب کوں لڳا ہویا۔ زخم لڳئی پیشانی وچ بند خون کلی ہے۔ بھیݨ بابا میں ایہو کریندا، سمجھا کے کریندا۔ ونڄݨ وئی آلے، 10 محرم 61 ہجری، جمعے دا ݙیہاڑا، ݙوپہر ڈھلے ہوئے، غریب تے غربت دی حد مکی ہوئی۔ ان سمجھ نہ آئی ہوئی، اللہ راضی حسین، مسافر حسین، پردیسی حسین، اکبر دی موت دا مکا ہویا حسین۔ بابا اپݨے خیمے دے ٻاہر آئے، آیت تطہیر تلاوت کیتی۔ درجات بلند ہوون دادا استاد مولوی مرید عباس لنگاہ صاحب دے۔ کروٹ کروٹ جنت نصیب ہوونے۔ او فرمیندے رہندے ہن، آیت تطہیر ہر کہیں سݨی ہے، جیویں علی دی دھی سݨی ہے، ایویں کہیں نہیں سݨی۔ مصلے عبادت تے ٻیٹھی ہئی، تڑپ ڳئی ہے۔ بی بی آہدی، اماں فضہ، جی مر ونڄی اماں فضہ، اماں ونڄ ݙیکھ آ، میں لٹی ڳئی ہاں، میکوں ایویں لڳدا ہے، اے سوالی میکوں مدینے توں ڄاݨدا ہے۔ بابا جݙاں وسدے ہن نا، آیت تطہیر سیداں دے دروازے تے سوالی پڑھدے ہن۔ اماں بھانویں میں لٹی ڳئی ہاں، ہاں میں علی دی دھی، ونڄ پتہ کر آ سوالی کون ہے۔ اجݨ وئی علی اللہ گواہ ہے، حبش دی ملکہ ٹر پئی ہے، ولا انہاں قدماں تے واپس آئی ہے، روندی آندی ہے، ماتم کریندی ویندی ہے۔ توں چپ کر ڳئیں، علی دی دھی آہدی اماں روندی ویندی ہے، ݙسیندی کجھ نہ ہے۔ بی بی آہدی، علی دی دھی لٹی ڳئی ہے، سوالی نہیں، تیݙا بھرا حسین آیا کھڑا ہے۔ حسین دا نام ہے۔ ستویں کنال دے اندروں آ کھڑی ہے، روندی کھڑی ہے تے آہدی کھڑی ہے، کیوں کھڑ ڳیا ہے دروازے تے؟ تے خیمے لانگھا ویر شبیر، جیڑھا زخم لڳائیے پیشانی وچ بند خون کریے۔ سمجھے ہو؟ بی بی آہدی ہے، جیڑھے تن نال کھویچا، او ترٹ ڳئے نی، چھکوا گھن بھیݨ توں تیر۔ اڄ تاں تن ہلا کھولاوݨ ݙے، کل ہوسی آبایا۔ کل بھیݨ دی مجبوری ہووݨی ہئی۔ بسم اللہ کرا۔ تن نال کوئی ترٹ ڳئے نی، چھکوا گھن بھیݨ توں تیر، اڄ تاں تن ہلا، ہائے وا۔ ولاوݨ ݙے، او کل ہوسی آبایا، کل بھیݨ دی مجبوری ہووݨی۔ ہو ہو، بڑے سوہݨے آنسو آ ڳئے۔ اتنے ہک ویݨ میکوں یاد ہن۔ رات گزر ونڄے، ویݨ نہ مکن۔ رات دا وقت ہے، ݙینہہ لہہ ڳئے، شام ہو ڳئی ہے، ڈھیر سارا سفر کرݨے۔ بڑی لمبی شہادت ہے مظلوم حسین دی۔ سوکھا نہیں کُس ڳیا اکبر دا بابا۔ بزرگ آہدے رہندے ہن، 17ویں قدم تے ذوالجناح کوں پتہ لڳے، میری زین اجڑ ڳئی ہے۔ کوشش کریں یار، ہائے بلند کریندا ہوویں۔ 17ویں قدم تے آن دیویں، پتہ لڳس میری زین بابا خالی ہے۔ درجات بلند ہوون خان حافظ محمد علی خان مرحوم دے۔ او پڑھدا رہندا، مومنو، 17ویں تے نہیں، پتہ پہلے تے لڳ ڳیا، رفتار اتنی تیز ہئی، 17ویں تے ونڄ کے رک ڳئے۔ میں صدقے تھی پواں، 17ویں تے ونڄ کے رک ڳئے۔ بابا انہاں قدماں تے ولے، قدماں چا کے متھا مارس، بے زبان اپݨی زبان وچ ٻول کے آہدے، میری غلطی نال لتھا ہے یا اپݨی مرضی نال؟ آہدے، جے میری غلطی نال لتھا ہے، میں معافی منگدا، میں حیوان ہاں۔ توں چپ کر ڳئیں، تڑپے علی اکبر دا بابا۔ سید آہدے، نہ روا، نہ تیݙی غلطی، نہ اپݨی مرضی، میکوں اکبر دے قاتلاں لہایا ہے۔ صدقے، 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 اکبر دے قاتلاں لہایا ہے۔ شبیر آہدے، ٹر ونڄ، میݙی مک ڳئی ہے، میری نماز دا ویلا ہے، میݙا ریہا کوئی نہیں، توں چپ کر ڳئی ہیں۔ ہک لفظ ایں حیوان دی وفا دا پڑھداں، ہک جملہ شہادت دا پڑھداں، راضی رہسو۔ 10ویں دے ݙوپہر تک جیڑھے نوجوان ٻیٹھے ہو، اے مرتجز، مرتجز ہئی۔ مرتجز دا چاچا معنی ہے رووݨ والا، جنہاں دا کتاب نال واسطہ ہے، گریہ کرݨ والا، آہ و بکا کرݨ والا۔ تاریخ آہدی ہے، جݙاں دا دنیا تے آیا روندا ہا۔ ہائے ہائے، جݙاں دا دنیا تے آیا ہئی، روندا ہئی۔ 10ویں دے ݙوپہراں توں بعد شبیر آہدے، آ میرے نیڑے آ، میں تیکوں ہک انعام ݙینداں۔ استاد مرحوم دے درجات بلند ہوون، او فرمیندے رہندے ہن، کربلا دے میدان اچ 9 لکھ انسان حیوان بݨ ڳیا، ہک حیوان انسان بݨ ڳیا۔ جݙاں لتھا ٻیٹھا ہئی نا غریب، چاچا ہر پاسوں آواز آئی، مارو، ایندا ریہا کوئی نہیں۔ ہݨ میݙا بھرا پیا پڑھدا ہئی، ہر پاسوں مارو مارو دی آواز آئی۔ تاریخ آہدی ہے، حسین کوں سمجھس کعبہ، آپ بݨے حاجی۔ میں ادب دے پڑھݨ دا عادی ہاں، میں ادب ہی پڑھݨا ہے۔ حسین کوں سمجھس چاچا کعبہ، آپ بݨ ڳئے حاجی۔ طواف کرݨا شروع کیتس۔ میں تیکوں ݙسیندا پیاں جو ذوالجناح کݙاں بݨے۔ آپ بݨ ڳئے حاجی، طواف کرݨا شروع کیتس۔ جیڑھے پاسوں تیر آندے، گھوڑے دی کوشش ہے، تیر میکوں لڳے، اکبر دا بابا بچ ونڄے۔ جݙاں سڄا پاسا فاق نیویں تیراں نال پر ہو ڳیس، وت کھٻے تے دوڑݨا شروع کیتس۔ اللہ لعنت کرے حرمل کمینے تے۔ تاریخ آہدی ہے، ایہو جیہاں تیر مارے، جیڑھا حسین دے سڄے پاسے چا لڳے۔ چھیواں بادشاہ پیا فرمیندے، اے او تیر ہے جس تیر دے بعد سڄے دی ہوا کھٻے گزر ویندی ہئی۔ کھٻے دی ہوا سڄے گزر ویندی ہئی۔ گوݙی آ کے لائیس تے بے زبان رنے۔ تے رو کے آہدے، ناراض نہ ہوویں، بھڄدا ٻہوں ریہاں۔ ہائے ہائے، تیر تکھا ٻہوں آئی۔ ناراض نہ ہوویں، ماء دے اڳوں میری شکایت نہ کریں۔ حسین آہدے، آ تیکوں میں انعام ݙیواں۔ آہدے، مولا، ایں توں وݙا انعام کیڑھا ہوسی؟ توں میرے تے سوار ہوندیں۔ حسین آہدے، نہیں، اڄ تیکوں ٻیا انعام ݙیواں۔ اکبر دا بابا آہدے، اڄ دے بعد توں مرتجز نئیں، توں ذوالجناح ہیں۔ شبیر آہدے، یاد رکھیں، پڑھݨ آلا اکبر دی شہادت پڑھسی، علی اکبر دا جنازہ برآمد ہوسی، امیر قاسم دی شہادت پڑھیسی، اوندی سیج برآمد ہوسی، پڑھݨ آلا عباس دی شہادت پڑھسی، عباس دا علم برآمد ہوسی۔ حسین آہدے، پڑھݨ آلا شہادت میݙی پڑھسی، شبیہ تیݙی بݨسی۔ شبیر آہدے، میں وعدہ پیا کرینداں، میری نسل دیاں او سیدزادیاں جیڑھا سارا سال گھر توں ٻاہر نہ آسن، جݙاں میݙی شہادت پڑھیسی، ٻاہر لڳی آسی، تیݙی واڳ اچ ہتھ پا کے آسی، سچ ݙسا، جیویں ذاکر پڑھے، میݙا ݙاݙا ایویں لہندا رہیا؟ میں صدقے تھیواں، آ انعام ݙیواں۔ شبیر آہدے، ٹر ونڄ۔ اے سݨدے ہو ذاکراں کول، جیڑھے زوار ٻیٹھے ہو، میری تائید کرائے۔ میں سیداں جھولی چائی کھڑاں، شام غریباں the time ہے، سیداں دعا ہی کر سڳداں۔ جتنے سید ٻیٹھے ہو، آمین آکھائے، تہاݙے تے واجب ہے آمین آکھݨا۔ اللہ تہاکوں ایݙا رزق ݙیوے، حسین دی امڑی تہاکوں ایݙا رزق ݙیوے، ونڄ کے ہݨ حسین کوں وسدا ݙیکھ آوو جو شبیر ہݨ وسدا کیویں پیا ہے۔ سبطین نیویں پڑھݨ آلے پڑھدن، تساں ݙیکھ ہی آئے ہو۔ کچھی دے بزرگ آہدے رہندے ہن، جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ یار پڑھاؤ میرے نال، جیڑھا ہک دفعہ حسین آکھے، اوہی حسین دا ذاکر ہے۔ اللہ زبان ݙتی ہئی۔ جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ چاچا، جتھاں کٹھا ہے، اتھاں دفن نہیں۔ جتھاں لتھا ہے، اتھاں بݨی ہوئی ہے مسجد صاحب الزمان۔ جیڑھا بادشاہ دا باغ ݙیکھݨ ویندے ہو نا، اوندے کھٻے ہتھ تے، نہر دے پل دے کھٻے ہتھ تے ہک مسجد بݨی ہوئی ہے۔ مقام صاحب الزماں، 12ویں بادشاہ دی آمد دی جاہ۔ اتھاں بادشاہ ہر جمعے دی رات آندن۔ تے تاریخ آہدی ہے، اوں جاہ کول چا کے مقتل گاہ تک تیݙا 12واں امام عرقاں دے بار ٹردا ہے۔ نہیں، تیݙی سمجھ اچ نہیں آیا۔ عرقاں دے بار ٹردا ہے۔ توں میݙے تے سوال کرݨے ہا، سید عرقاں دے بار کیوں ٹردا ہے؟ ایں واسطے ٹردا ہے جو حسین اوں جاہ تئیں پہنچا ایویں ہائی۔ میں قربان تھی پوواں، میں صدقے تھی پوواں، شبیر پہنچے ایویں۔ لیکن میں ہک ادب دا لفظ آہداں، تیکوں مصلے تے یاد آیا، دعا کریسیں۔ ہݨ تہاݙے ذہن اچ میری ڳل آ ڳئی، جتھاں لتھا ہے کٹھا نہیں، جتھاں کٹھا ہے چاچا اتھاں دفن نہیں۔ لہݨ آلی جاہ کول سبطین نیویں، جتھاں کٹھا ہے اوں جاہ تک میں اکھیں نال ݙیکھ آیاں، تقریباً، تقریباً سید آہدا 1.5 کلومیٹر بݨدا ہے یا منا کلومیٹر بݨدا ہے۔ اے سفر ہے۔ اے حسین آپیں کیتا ہے؟ یار تیں ہائے نہیں کیتی۔ حسین کوئی چاچا آپ سفر کر کے ڳیا ہے؟ شاہ و قرآن میں سر تے رکھ ݙینداں۔ جݙاں ذوالجناح کوں ٹوریس نا مرتجز کوں، ٹردے ہوئے گھوڑے کوں ݙٹھس تے شبیر ہکل ماری ہے، مرتجز! ایویں آئے جیویں جھک توں پاݨی آندے۔ جی مولا۔ سید آہدے، اڳے تیݙے ڈھیر احسان ہن، ہک احسان ٻیا لا۔ گھوڑا آہدے، کیڑھا احسان لاواں؟ ݙیکھ کے آہدے، گردن جھکا، میں اپݨیاں ݙوہیں ٻاہیں تیݙے ڳل اچ پینداں، منت لا، میکوں اکبر دے نیڑے نہ ہا، میݙی اکبر بغیر نبھدی نہیں۔ ہائے، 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 میں صدقے تھی پوواں، پتر بغیر میری نبھدی نہیں۔ ڳل اچ ٻاہیں پاتیاںس۔ تاریخ آہدی ہک ظالم تیر مارے، ٻاہیں چھٹ ڳئین۔ تے پتر دے پاسے ݙیکھ کے آہدے، اکبر میݙی غربت ݙیکھ، تیݙے قاتل میکوں ودے مریندن۔ میں صدقے تھیواں۔ ہݨ اتھ پہنچا ہے جتھاں مقتل آلی جاہ ہے، جتھاں قصہ ہے۔ اتھاں آ کے غریب غربت دا ہوکا ݙتا ہے۔ آسمان دو منہ کر کے آہدے، کوئی ہے جیڑھا رسول دیاں دھیاں دے برقعے بچاوے؟ میں ویݨ دے قریب آ ڳیاں۔ کوئی ہے جیڑھا میݙیاں دھیاں کوں وطن پہنچاوے؟ چپ کر ڳئے۔ تریجھا ہوکا ایہو جیہاں ݙتس، تاریخ آہدی ہے، اللہ دا عرش ہلے، تیݙا جگر نہ ہلے، ہو ہی نہیں سڳدا۔ اچی آواز نال رو کے آہدے، میݙا اللہ، ہݨ میں غریب ہاں، ہݨ میݙا ریہا کوئی نہیں۔ غربت دا ہوکا انجݨ وئی آلے ہر کہیں سݨے۔ جیڑھا بندہ دھی رکھدا ہے، میݙو ݙیکھے۔ جیویں 4 سالاں دی دھی سݨے نا، ایویں کہیں نہیں سݨا۔ میں صدقے تھیواں۔ پھپھی دے کول آئی، پھپھی اماں اجازت۔ بی بی آہدی، کن ویندی ہیں؟ اماں ویندی ہاں، میݙا بابا غریب پیا سݙویندے۔ بی بی آہدی، تیکوں رکیندی رہاں، لیکن میݙو ݙیکھ نا، گھوڑے نال گھوڑا ہے، فوجی نال فوجی ہے، تلوار نال تلوار ہے، فوجاں دا رش ہے، توں چھوٹی بتول ہیں، سفر کیویں کریسیں؟ توں چپ کر ڳئی ہیں۔ تڑپی ہے حسین دی دھی، ݙیکھ کے آہدی، اے ڳل پراݨی ہے، انصاف تیرے تے۔ اماں 40 ہجری، 19 ماہ رمضان، صبح the time, Kufa دا شہر، جبریل دا تاج لتھا ہویا، اعلان کر کے ودا آہدا، مومنو، تہاݙا امیر مارا ڳئے۔ تساں تریہے دھیاں علی دیاں سر تے برقع پا کے دروازے تے آئیاں وے۔ بی بی آہدی، کیویں نہ آواں، ساݙا بابا زخمی ہو ڳیا۔ توں چپ کر ڳئی ہیں۔ حسین دی دھی ہتھ ٻنھ کے آہدی ہے، ہک ڳل دا جواب ݙے، ضرباں کتنیاں ہن؟ بی بی آہدی ہے، ہک ہئی۔ حسین دی دھی آہدی ہے، چھڑاوݨ والے کتنے ہن؟ بی بی آہدی ہے، میݙی قطار بھراواں دی موجود ہئی، اوں جا تے میݙے بابے دے صحابی موجود ہن۔ کن کر ونڄ جے پتھر دا جگر ہئی۔ تڑپی اے حسین دی دھی، ماں دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، ݙے چا اجازت، میں اوندو پئی ویندی ہاں، جیندے چھڑاوݨ والا ہی کوئی نہیں۔ بھلا ہوونے بھائی، بھلا ہوونے بھائی، جیندا ریہا کوئی نہیں، جیندے ٻچڑے مارے ڳئے، جیندے بھرا مارے ڳئے۔ میں صدقے تھیواں۔ بی بی آہدی، ایویں نہ ونڄ۔ اماں کیویں ونڄاں؟ بی بی آہدی، تیرے بابے دی نماز دا ویلا۔ آئے او نمازی خاندان۔ پڑھی کر نماز، بڑی اوکھی بچی ہئی اے نماز۔ چوتھے بادشاہ پئے فرمیندن، میری ماں اٹھ دی کݨ تے قضا نہیں کیتی، میں صدقے تھی پوواں۔ بادشاہ پئے فرمیندن، ٻدھے ہوئے ہتھاں نال آہدی رہی ہے، سبحان ربی الاعلیٰ، تیݙا سجدہ بچ پووے، ساݙا گھر لٹ ڳئے، میں قربان تھی پوواں۔ آخری لفظ، نوکری تمام، راضی راہویں، عون تھیوے، تیݙی زندگی ہووے۔ بیبیاں دی ایویں نہ من، بابے دی نماز دا ویلا ای، اے پاک مٹی ای، اے گھن ونڄ۔ تیرے بابے کرنے تیمم، توں چپ کر ڳئی ہیں، لنگاہ خاندان، ساݙا استاد گھرانہ، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ استاد مرحوم پڑھدے رہندے ہن، مٹی دی ہک تاریخ ہے، کتھوں آئی، کئیں ݙتی، حسین بادشاہ تک پہنچی کیویں، کݙاں زندگی ہوئی، زندگی مہلت ݙتی، موقع ملا، میکوں یاد کراویں، میں تیکوں تاریخ سݨیساں، میں صدقے تھی پوواں۔ حسین تک پہنچی کیویں؟ کلی نہیں ٹری، آخری دو لفظ، کلی نہیں ٹری۔ سبطین ݙیویں نال حبش دی ملکہ، اے مٹی ہاں نال۔ میݙو ݙیکھے، مٹی ہاں نال۔ چاچا، جݙاں بندے نہ روندے پئے ہوون نا، وت دنیا داری دا سہارا گھنݨا پوندے۔ ہݨ ای ہائے نہ تھیوی، وت مقدر دا گلہ کریں۔ اے کہیں دا پتر ٻیٹھا ہووے نا اتھاں 4 یا 5 سال دا، سبطین ݙیویں۔ اتھاں کہیں دا پیو ٻیٹھا ہووے تے پتر اوندا اتھ ٻیٹھا ہووے، ہووے اوندی عمر 4 یا 5 سال، تے روندا ودا ہووے۔ توݨے جو میں مصائب وچ کھڑا، بندے آکھسن ایکوں راہ ݙیو چا۔ یار اللہ ڄاݨے کہیں دا معصوم پتر ہے، روندا ودا ہے، پیو کوں ودا ڳولیندا ہے۔ تیݙی ہائے نہ تھیوے، مصلے تے ونڄ کے علی دی دھی کول معافی منگیں، سر چا ݙیکھ میلے پاسے، پیو دے سڄݨ نئیں، حسین دی دھی اے، پتر ای نئیں۔ چاچا قاتلاں اچ ودی ٹردی اے، ہنجݨ وئی آلے کہیں لے سڄے جھݨدی اے، کہیں لے کھٻے جھݨدی اے۔ کہیں لے سڄے جھݨدی اے، کہیں لے کھٻے جھݨدی اے۔ ڄاݨدا توں ہیں جو سڄے کھٻے جھݨدی کیوں ہائی۔ میری زبان کوں طاقت نئیں، میں سید ہاں، میں ادب نال پڑھدا رہنداں۔ ہکل مار کے آہدی اے، جواب ݙے، دھی ڳولیندی ودی ہئی۔ لبھدا نئیں۔ ہک شامی گھوڑے سوار ہے، ناں جیندا انس ہے۔ 90 یا 95 سال آفاق جیویں ایندی عمر ہے۔ بی بی پاک ایندے کول ہے، ایویں گھوڑے دی واڳ اچ ہتھ پایا حسین دی دھی۔ بی بی آہدی، عبد خدا میرا سلام۔ اے کمینہ آہدے میرا ہی سلام۔ حسین دی دھی آہدی، کتھائیں میں اجڑی دا پیو ہی ݙٹھا ہی؟ کتھائیں میں اللہ راسݨ دا بابا ݙٹھا ہی؟ کمینے زین چھوڑیے۔ آہدے، ٻچی تیݙے پیو دا ناں کون ہے؟ بی بی آہدی، بسم اللہ الرحمن الرحیم، بادشاہ حسین ابن علی۔ توں چپ کر ڳئیں، بادشاہ حسین دا نام ہے۔ ایہو ݙینہہ حجر رسالت ݙتس، منہ دے بار مٹی تے ونڄ جھڑیے۔ ہتھ ٻنھ کے آہدی، ظالما، مار تاں گھدا ہی، ہݨ تاں ݙسا، میݙا پیو مظلوم کتھے؟ ݙسا نیس چاچا۔ درجات بلند ہوون علامہ حسین بجاڑ دے۔ انہاں فرمائے، دھی دے ݙیہدیں کتے دے ٻچے کمان اچ تیر پاتے۔ حسین دے ڳل دا نشانہ بݨایس، تیر چھوڑس۔ ڳل اچ آ کے حسین کوں تیر لڳے۔ جیڑھے دھی رکھدا ہے، میݙو ݙیکھیں، ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندے، ایویں قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، معاف کریں، نہ میں پچھاں ہا، نہ ظالم تیکوں تیر مارے ہا۔ میں صدقے تھی پوواں۔ ترائے ہکلاں لکھدن صاحب مقاتل بی بی پاک دیاں۔ تریجھی ہکل تے وی حسین نہیں ٻولا۔ پڑھݨ آلے پڑھدن جو پیو سنڄاتا نہیں۔ نہ بابا، اے توہین ہے امام دی۔ امام ہوندا ہی او ہے جیڑھا ہر وقت ہر چیز توں واقف ہووے۔ آہدی، آ ݙاݙی ول ڄلوں۔ اے ہک نال ہک ہے۔ جیڑھلے میں آکھساں بابا، اوں ویلے شبیہ پاک گھن آسیں، اٻاہل نہیں کرݨی۔ ݙاݙی آ ول ڄلوں۔ اے ہک نال ہک ہے۔ پہلا قدم چائس، اللہ دا عرش ہلے۔ چاچا ݙوجھا قدم چائس، حیواناں دیاں گوݙیاں زمین تے آ لڳین۔ بزرگ آہدے رہندے ہن، تریجھا قدم چاوݨ دا ارادہ کریندی پئی ہئی، جبریل تاج لہائے، عرش توں رقعہ چا کے بادشاہ حسین دی جھولی چا کے رکھیس تے مونڈھا ہلا کے آہدے، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدئی، میں راضی ہاں، ہݨ دھی سچ آ۔ ہائے ہائے، میں راضی ہاں۔ ہݨ دھی سچ آ، ٻئیں ودھائیاں آ ول آ۔ ایویں آئی جیویں ڈھک دو پاݨی آندے۔ آخری لفظ، نوکری تمام۔ سید آہدے منوا جتنیاں منواوݨیاں نی، میں ہک لحظے دا مہمان ہاں۔ ہݨ لحظے بعد لٹ پئے ونڄݨی ہے۔ شبیر آہدے لمبے سفر ہن، سجاد کوں تنگ نہ کریں۔ اکبر دا بابا آہدے کوئی پاݨی ݙیوی پیویں چا، منگے نہیں تو تسے پیو دی تسی دھی ہے۔ کوشش کر یار، متاں ہے بلند تھیندی ہووے۔ تو غریب پیو دی غریب دھی ہیں۔ لائیو پئی چلدی ہے، دنیا پئی سݨدی ہے، کہیں تے ہٹ نہیں، کہیں تے تنقید نہیں۔ آفاق نیویں سبطین بھرا ٹرینڈ بݨ ڳئی ہے۔ پڑھݨ آلے آکھ چھوڑیندن، جیڑھا دھی رکھدا ہے او ہتھ چاوے۔ میری جرات نہیں میں مجمع عام وچ کہیں دھی آلے کول ہتھ چواواں۔ میں سید ہاں، میں ایویں آہدا رہنداں، دھی آلے دی ہائے ݙسیندی ہے جو بندہ دھی رکھدا ہے۔ او جیڑھا بندہ دھی رکھدا ہے، میرو ݙیکھیں، اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ اساں سفراں چ ودے رہندے ہیں، تسیں ویندے ہوسو، میں ڄاݨداں تہاݙے علاقے دے ڈھیر سارے بندے روزگار دے چکر اچ ملتان، لاہور، ٻئے ٻئے شہراں چ ہن۔ کہیں دی ہک دھی ہووے نا، تے اوندا ہک پتر ہووے، اول تاں بندہ دھی کول پچھدا ہی نہیں، پتر کول پچھدا ہے، بھئی میں تیݙی کیڑھی شے گھن آواں؟ میں سید ہاں، منت پیا کرینداں، سب توں پہلے دھی کول پچھا کر۔ دھی دا ٻہوں حق ہے تیݙے تے۔ منت پیا کرینداں، بسم اللہ کراں چاچا، بسم اللہ کراں۔ اس بندے دا کوئی حق نہیں بݨدا مجلس حسین اچ رووݨ دا، جیڑھا دھی بھیݨ دا حق کھا ونڄے۔ سر چا میرو ݙیکھ، زندگی دا نہیں پتہ۔ چاچا بندے پتراں کول پچھدن، بابا تیݙی کیڑھی شے گھن آواں؟ پتر ہزار قسم دی فرمائش کریسی، بابا اے گھن آویں، بابا اے گھن آویں، بابا اے گھن آویں۔ تے دھی کول بندہ پچھدا ہی نہیں۔ تے بالفرض کݙاں پچھے چا تاں دھی ہکا ڳل آہدی ہے، کہیں شے دی لوڑ نہیں، توں آپ ول آ۔ ایویں ڳل ہے، آپ ول آ۔ بابا جݙاں گھر ویندے ہیں، او جیندیاں فرمائشاں ہوندیاں ہن، او ساز و سامان چا کے ٹر ویندے، بات ہی نہیں پچھدا۔ تے جیڑھی دھی ہوندی ہے نا، جیڑھے بزرگ ٻیٹھے ہو چٹیاں ݙاڑھیاں آلے، بابا اوندی کوشش ہوندی ہے، کہیں لے او سڄوں آندی ہے، چاچا کہیں لے کھٻوں آندی ہے، پیو میکوں جھولی اچ ٻلہاوے، میں ایندے نال حال احوال ونڈاں، بابا توں کون ہاویں، میکوں بھرا جھݨکاں ݙتی ہن۔ بابا توں کون ہاویں، میکوں اماں جھݨکاں ݙتی ہن۔ ہائے نہ تھیوی مقدر دا گلہ کریں۔ بزرگ آہدے رہندے ہن، جݙاں حسین خیمہ چھوڑا ہئی، دعا منگ کے دھی سمائی ڳئس۔ کافی دیر دے بعد دھی ملی ہے پیو کوں، ایویں ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، بابا تیݙی امامت دی قسم ہے، میں جیندے کول تیݙا پچھدی ہامی، اوہو ظلم کریندا ہئی۔ کوشش کر یار، کوشش کر یار، جیندے کول تیݙا پچھم، اسے ظلم کیتے۔ بیبیاں دی آخری حسرت ہے، توں ایں لحظے دا مہمان۔ بابا تیں کس ونڄݨا ہے؟ بی بی آہدی یاد رکھیں، میں شام اچوں نہیں ولݨا۔ بی بی آہدی آخری حسرت ہے، میکوں سینے تے سما۔ سینے تے سما۔ اے انج کر کے نا، بی بی پاک کوشش کیتی، میں پیو دے ڳل اچ ٻاہیں پاواں۔ میرو ݙیکھے، ڳل اچ ٻاہیں پویندیاں نین، اے ہتھ مل ونڄن۔ ہݨ جے اشارے دی قدر کریں تاں میں کرینداں، جے تیکوں سمجھ آ ڳئی، گھر دے وینداں تئیں ہائے کریسیں۔ سبطین جیویں اے ارادہ کیتس، میں ہاں نال لاواں، بی بی دے ہتھ اتھاں رک ڳئے۔ ہتھ اتھاں، تیری سمجھ اچ نہیں آیا، ہتھ اتھاں رک ڳئے۔ توں میرے تے سوال کریں ہا، سید ہتھ کیوں رکے؟ اللہ گواہ ہے، تیر وݙے ہن، حسین دی دھی دے ہتھ چھوٹے ہن۔ غریب آہدے ہک لحظہ ٹھہر، سینہ خالی کرا۔ علامہ حسین بجاڑا اپݨی کتاب وچ لکھدن، دھی ݙیہدی کھڑی ہے، دھی پیو دے پیر اچ کنڈا نہیں چاہندی۔ دھی دے ݙیہدے حسین تیر ٻیٹھا چھکیندے۔ 11واں تیر جݙاں شبیر چھکے نا، تاں ایویں قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، توں اوکھا نہ تھی، میں ولی ویندی ہاں۔ توں اوکھا نہ تھی، میں ولی ویندی ہاں۔ سید آہدے نہیں منوا، بس مکاواں، ویݨ کراویں جوانی ماݨے، تیری زندگی ہووے۔ میں صدقے تھی پوواں۔ جھولی اچ ٻلہائی ہس دھی۔ تے رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، کون ہن جیڑھے تیکوں مریندن؟ کون ہن جیڑھے تیکوں مریندن؟ سید آہدے، مسلمان۔ بی بی آہدی، ہاں، ہݨ ٹر ڄلوں جتھاں مسلمان نہ ہوون۔ سید آہدے، مشورہ چنڳا ہے۔ ݙتا دیر نال وی، ریہا کوئی نہیں، میں صدقے تھیواں۔ شبیہ نیڑے ہے نا بابا، جیلے میں ݙوجھا ویݨ کراں وت گھنس۔ میں صدقے تھی پوواں۔ جھولیاں ودھاویں، شام غریباں the time ہے، کجھ گھن کے اٹھے، خالی جھولی نہ ول ونڄے۔ جے میݙی عالیہ بی بی کوں میری ذاکری پسند ہے، تے تیݙی ہنج ہی آ ویسی۔ عقیدے آلا سید آں، جھولی ودھا، توں خالی اٹھی ڳیوں، میں شام دی ملکہ دی چوکھٹ تے متھا ہی نہیں ٹیکا۔ میں صدقے تھی پوواں۔ ذاکری تے ماݨ نہیں، جیڑھی پردے چائی ٻیٹھی ہے، اوندی کریمی تے ماݨ ہے۔ انج ٻیٹھا غریب جیویں اڄڑے ہوئے مالی ٻاہندے۔ کوشش کر یار، کوشش کر یار، منتاں نہ کرائیاں کر ذاکرہ کول۔ ہلݨوئی آلے میں ادرا نہ آوݨ آلا آ ڳئے۔ اللہ دا عرش ہلاوݨ آلا آ ڳئے، محمد دیاں دھیاں دے وال کھلاوݨ آلا آ ڳئے، چاچا تیکوں تے میکوں قیامت تائیں رواوݨ آلا آ ڳئے۔ ایں ظالم دے ٻچے اپݨے آوݨ دی اطلاع ݙتی ہے۔ ݙیکھ کے آہدے، حسین میں شمر آں، غریب آہدے میں حسین آں۔ آہدے میرے ہتھ اچ خنجر ہے، سید آہدے حاضر سبط پیغمبر ہے، آہدے تیرے ڳل تے چلیساں، اکبر دا بابا آہدے میں سجدہ ݙیساں۔ طعنہ مار کے آہدے، حسین تیری شہادت توں بعد تیرا سر نوک سینہ تے بلند کریساں۔ تڑپے میرا امام، سید آہدے ظالما توں نہیں زمانہ سݨݨ آلا ہوسی، میں اتھائیں قرآن سݨیساں۔ طعنہ مار کے آہدے، حسین تیری شہادت توں بعد تیری بھیݨ دا برقع نوچیساں۔ سید آہدے برقعے دا ناں چائی اڄ غازی ہوویا۔ صدقے، صدقے، صدقے۔ سید آہدے برقعے دا ناں چائی اڄ میݙا اکبر ہوویا۔ ظالم آہدے، حسین میرے خنجر کولوں ݙر، ہݨ تیری زندگی ہووے۔ اکبر دا بابا چپ کر ڳیا ہے۔ ݙوجھی دفعہ جسارت کر کے آہدے، اکبر دا بابا تیرے نال آں، میرے خنجر کولوں ݙر۔ شبیر چپ کر ڳیا ہے۔ تریجھی دفعہ جھڑک ݙے کے آہدے، علی اکبر دا بابا میرے خنجر کولوں ݙر۔ اور رنے میرے امام، ایندے پاس ݙیکھ کے آہدے، ظالما تیرے خنجر کولوں میں نہ ݙردا۔ تے اڳے چل ڳیا خنجر جگر تے، میں اوں ویلے دا خوش ہاں جݙاں پہنچا لا شک تے۔ میں اوں ویلے دا خوش ہاں جݙاں پہنچا لا۔ آواز ݙیویں بابا ہݨ۔ شک تے۔ اوں ویلے دا خوش ہاں جݙاں پہنچا لاش شک تے۔ سید آہدے یونس پاسے ݙیکھ نہیں، رکھ دید غریب دے سر تے، جلدی کر تکلیف نہ ݙے، میݙی بھیݨ کھڑوتی ہے۔ جلدی کر تکلیف نہ ݙے، میݙی بھیݨ کھڑوتی ہے۔ تیری زندگی ہووے۔ ہتھ آکھو بابا۔ ہک ویݨ میں ٻیا کراں۔ جلدی۔ گھر تکلیف ݙے، میݙی بھیݨ کھڑوتی ہے۔ روئے بقایا۔ اڄݨ مائی آہدے اللہ گواہ ہے، ݙیکھ کے آہدے حسین جھولی چا لئی۔ ہائے، جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، غریب آہدے میں غریب دی دھی ہے۔ آہدے کیوں سݙی ہئی؟ سید آہدے حیا کر، سݙیندیاں نئیں، دھیاں آپے آ ویندیاں ہن۔ آہدے حسین میں تیکوں مارݨے۔ سید آہدے میں ڄاݨداں تیں مارݨے، میݙی دھی میݙی قتل دی گواہ بݨسی۔ ظالم آہدے حسین توں ٹریندیں یا میں ٹوراں؟ سید آہدے دھی ٹر ونڄ، ٻہوں وݙا ظالم ہے، تیکوں جھݨکاں ݙیسی۔ جتنے سید ٻیٹھے ہو، میکوں معاف کرائے، جݙاں جھݨکاں دا نام ہے، پیو دی ڄاری چم کے آہدی، بابا، اے تاں جھݨکاں ہن، بھاویں تیر مارے، تے تیکوں چھوڑ کے مڑ نہ ویساں، اتھاں نال ٹٻے تے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ میرے ݙیکھ بھائی، میرے ݙیکھ۔ اتھاں نال ٹٻے تے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ جیڑھے میں آکھاں، اوہا نہ کریں۔ اتھاں نال ٹٻے تے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ میرے ݙیکھیں ہݨ۔ ٹر ویسی تیݙی لاش تے بابا، میں سر دے وال کھڑیساں، ابوذر اصحاب دی دھی وانگوں تیݙے ہتھ تے پیر۔ ابوذر اصحاب دی دھی وانگوں۔ ہک لحظہ میکوں قتل نہ کر، تے میں کرݨا استقبال، میݙا نانا آ ڳئے کربل وچ گھن دھی اڄڑی کوں۔ گھن آ ہݨ بابا۔ نانا آ ڳئے کربل وچ گھن دھی اڄڑی کوں۔ نانا آ ڳئے کربل وچ گھن دھی اڄڑی کوں۔ اڳاں گھن آ ڳئے تاں راہ ݙیوے بابا۔ سیدہ دا دل نال کھادا، او ماواں دا دنیا تے کائے مثال، میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ ݙے سر دے۔ ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ ݙے سر دے۔ ونڄݨ وئی آلے اللہ گواہ ہے، دھی ٹر پئی۔ میں ݙیکھے ہݨ۔ ظالم دے ٻچے بوسہ ڳئے، محمد دی پہلی بے ادبی کیتی، آدم نبی ٹٻا چھوڑا ہے۔ ݙوجھی ذرا ماری ہے، سنوں ٹٻا چھوڑا ہے، دھی نیڑے تھئی ہے۔ پنجویں ذرا ماری ہے، کتے دا ٻچہ بی بی دو ودھا ہے۔ رنی ہے میݙی سائݨ، تیݙے پاس لے کے آہدی ہے، میکوں کیوں مرینا ہے، کیوں جھڑکاں ݙیندیں؟ کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں، میکوں کیوں؟ کوشش کرو، سارے سر تے ہتھ رکھو۔ تے کوئی نہیں، میکوں کیوں کیوں جھڑکاں ݙے۔